أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني. ئىككىنچى پەسىل. ئەلى ئىبن ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى بابۇ ئەسمائىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە سىفاتىھى دېگەن مۇشۇ بابقا كەلگەنتۇق، مىشكاتىل مەسابىھنىڭ. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىسىملىرى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قانداق، قانداق ئىسىملىرى بار؟ مېنىڭكى، مانا مۇشۇنىڭكى ئۈستىدە دېگەن بابقا كەلگەنتۇق. ئۇنىڭدىن باشقا، ۋە سىفاتىھى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈپەتلىرى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بەدەن قۇرۇلۇشىنىڭكى شەكلى. مانا قانداق دېگەن سۈپەت دېگەن شۇ بىر نەرسىنىڭكى ئۇزۇن، قىسقا، ياكى ئورۇق، سېمىز دەپ تاشقىرى مۇنداق بىر خارىجىي بىر سۈپەتلەرنىڭكى ئۆزىنى ئالاھىدىلىكىنى بىلدۈرسە نېمە دەيمىز؟ ئۇنى سۈپەت دەيمىز. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تاشقىرى بەدىنى شەكلى مانا قانداقتى دېگەن، مانا مۇشۇ بابقا كەلگەنتۇق. مانا ئالدىنقى پەسىلنىڭكى ھەدىسلىرىدا ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم مانا مۇشۇ توغرۇلۇق رىۋايەت قىلغان ھەدىسنى ئوقۇغانچۇ بولدۇق ئەمدى. ئەمدى ئىككىنچى پەسىلگە كەلدۇق. ئىككىنچى پەسىل ئەلى ئىبن ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇ دېدى بۇ ئەلى. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەك، يەنى ئۇزۇنما ئەمەستى. ۋە يەنە قىسقىمۇچۇ ئەمەستى. يەنى بەك ئۇزۇن، يەنى شوداي دەيمىزما، ئۇنداقمۇ ئەمەس. بەك قىسقا، يەنى پاپىما، ئۇنداقچۇ ئەمەستى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بېشى سەل چوڭراقتى. بەك كىچىكمۇ ئەمەس. ۋە ساقىلىما بىر قەدەر نېمىتى ئۇ سەل چوڭراقتى دەيدۇ. يەنى بەك ساقالسىز ئۇنداقمۇچۇ ئەمەستى دەيدۇ ئەمدى. يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىككى ئالىقىنى ۋە ئىككى قەدىمى سەل چوڭراقتى دەيدۇ ئەمدى. يەنى شەنۇل كەففەينى ۋەل قەدەمەينى. يەنى بىر قەدەر چوڭتى دەيدۇ، بەك كىچىك ئەمەس. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە مايىلراقتى. دەيدۇ ئەمدى. سەل مايىلراقتى. نېمىگە؟ قىزىلغا. سەل قىزىلغا، سەل يۈزى ئاق. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سەل نېمىتى ئۇ؟ مانا قىزىلغا سەل مايىلتى دەپ شۇنداقچۇ دەيدۇ ئەمدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا كەرادىس دېگەن، يەنى كەردۇس دەيدۇ، كەردۇس دېگەن. مانا بۇ ھېلىقى ئۈژە، يەنى ئىككى ئۇسقان، مانا تۇتۇشىدىغان يەرنىڭكى ئۆزى سەل چوڭتى. تەۋىلۇل مۇسرىبەتى. مەسرىبەتى ياكى مەسرۇبەتى دەيمىز. يەنى تۈكى سەل ئۇزۇنتى. يەنى تۈكى. يەنى كۆكسىنىڭكى تۈكى بىر قەدەر نېمىتى ئۇزۇنتى. يەنى مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كۆكسىدە تۈك باركەن، مۇشۇ كىندىككە كەلگۈچىلىك بىر قەدەر نېمىتى ئۇزۇنراقتى. مانا قاچانكى ماڭسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مايىل بولاتتى، بىر نېمە بولماقلىقى، مايىل بولماقلىقى. يەنى ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە سەل ئالدى تەرەپكە، سەل مايىل بولۇۋېرىپ مۇنداقچۇ ماڭاتتى. گوياكى چۈشىدۇ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمىدىن دېسە، سەۋەبتىن. يەنى سەۋەب دېگەن، يەنە شۇ ھېلىقى ئېگىزرەك، ھېلىقى تۆكۈلىدىغان، مۇنداق ئېگىزرەك بىر يەردىن شۇ ھېلىقى ئىنى ھەتتا چۈشكەندەك، ئاشۇ مۇشۇنداق ئالدىغا شۇنداق تېزچۇ ماڭاتتى. مەن كۆرمىدىم مەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئالدىدا، ۋە پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئوخشاش بىر ئىنساننى گۈزەللىكتە، بەدەن قۇرۇلۇشى جەھەتتىكى گۈزەللىكتە مەن ئۇنداق بىر ئىنساننى شۇ كۆرۈپ باقمىدىم، دەيدۇ. يەنە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەلى. قاچانكى سۈپەتلەنسە، مانا قاچانكى سۈپەتلەپ بەرسە شۇ ئەلى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى دەيتتى. ئەمەس ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بەك ھەددىدىن زىيادە بەك ئۇزۇن، يەنى شوداي. ۋە يەنە ھەددىدىن زىيادە بەك، يەنى قىسقا، يەنى پاپا، ئۇنداقمۇچۇ ئەمەس ئىدى. ئەمدى بۇ يەردە تاۋىل دېگەن ئۇزۇن دېگەن گەپ. بۇ يەردە مۇمەغغىت، مەغغەدە يۇمەغغىدۇ. مۇمەغغىت دېگەن ھەددىدىن، ئاشۇ بەك ئۇزۇن. ئاشۇنداق نەرسىنىڭكى ئۆزىنى ئەرەب تىلىدا مۇمەغغىت دەيدىكەن. مەغغەدە يۇمەغغىدۇ دەپ. ئەمدى بۇ يەردە قەسىر دېگەن قىسقا. ئەمدى مۇتەرەددىت دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى بۇ ھېلىقى بەك ھېلىقى تەرەددۇت قىلىپ مۇشۇنداق ماڭدى دېگەن گەپ. بۇ يەردە ھېلىقى نېمە دېگەن گەپ بولدى ئەمدى بۇ ھېلىقى بەك ھەددىدىن زىيادە بەك قىسقا، ئۇنداقمۇچۇ ئەمەس ئىدى دەيدۇ. ۋە يەنە بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىبئەتەن مىنەل قەۋم. قەۋمدىن تۆتلۈك ئىدى. يەنى تۆتلۈك ئىدى دېگەن گەپ تۆت تەرەپلىك. يەنى بەك ئېگىز، بەك ھېلىقى قىسقا، بەك يوغان، سېمىز، بەك كىچىك، ئورۇق، ئۇنداقچۇ ئەمەستى. يەنى نورمالتى دەيدۇ. ۋە بولمىغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا چېچى بەك بۇدۇشقاق، يەنى بۇدۇشقاق دەيمىزغۇ، يەنى مۇنداق، مۇنداق، مۇنداق قويغان جاد دەيدۇ. ئۇنداقمۇ ئەمەس ئىدىكى، يەنى ئۇ نېمە ئىدى؟ قاتات. ھەددىدىن زىيادە بەك بۇدۇشقاق. مەسىلەن، قارا تەنلىكنىڭكى، باشقا سېرىقلارنىڭكى چېچى ئاشۇ ھېلىقى نېمىدەك ئۇنداق بۇدۇشقاقمۇچۇ ئەمەس ئىدى. ۋە يەنە ۋەلا بىسسەبت. ۋە بەك ھېلىقى ساڭگىلاپ تۇرىدىغانمۇچۇ ئەمەس ئىدى. يەنى بەك ھېلىقى بەزى ئادەمنىڭ چېچى ساڭگىلاپ تۇرغان بىر نەرسە ھېلىقى ئاغامچىدەك، تانىدەك، مۇشۇ ھېلىقى نېمىدەك، ئىشتە مۇنداق ساڭگىلاپ تۇرىدىغان ئۇنداق ئەمەسچۇ ئىدى. ئۇنداقمۇ ئەمەس ئىدى. مانا بولغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم جەئدەن رەجۇلەن ياكى جەئدەن رىجلەن ياكى رەجلەن، رىجلەن ۋە رەجۇلەن، رىجلەن ۋە رىجلەن ۋە رەجلەن دەيدۇ. بولغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنى بۇدۇشقاقراق بەك زىيادە نېمە ئەمەس ئىدى. بۇ ھېلىقى بۇدۇشقاق ئۇنداقمۇچۇ ئەمەس ئىدى. بۇدۇر بۇدۇر. يەنى چېچى مۇنداق مۇنداق تۈگۈلۈشۈپ قالغان. ھەددىدىن زىيادە ئۇنداقچۇ ئەمەس ئىدى، دەيدۇ ئەمدى. يەنى بەكمۇ بەك، يەنى بەك دۇمبىلاق دۇمبىلاق ھازىر چېچىمىزنى نېمە قىلىمىز دەپ بەزى نېمە قىلىدىغۇ ئەمدى. ئۇنداقمۇ ئەمەس ئىدى. بەك زىيادە، بەك زىيادە ھېلىقى بەك ساڭگىلاپ تۇرىدىغان ئۇنداقمۇچۇ ئەمەس ئىدى. نورمال ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چېچى دەيدۇ ئەمدى. ۋە يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەمەس ئىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ھەددىدىن زىيادە سېمىزمۇچۇ ئەمەس ئىدى. ۋە يەنە ھەددىدىن زىيادە بەك ئورۇقمۇ ئەمەسچۇ ئىدى، دەيدۇ ئەمدى. يەنى بۇ يەردە ئەمدى مۇتەھھىم دېگەن، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزى بەك سېمىز، يەنى يۈزى ئۇش، يەنى سەمرىپ، مۇنداق كۆيۈپ كەتكەندەك، مۇنداق يۈز كۆزلىرى ئۇنداقمۇچۇ ئەمەسچۇ ئىدى، دەيدۇ. ھەددىدىن زىيادە بۇنداق ئەمەس ئىدى دەيدۇ. مۇكەلسىم دېگەن، مانا بۇ ھېلىقى پېشانىسى بەك دۇمبىلاق، مۇنداق ھېلىقى قىسقا ھېلىقى مۇنداقما، يەنى ئۇراق مۇنداقما، دۇمبىلاق، پېشانىسى سەت يۈز كۆزلىرى ئۇنداقمۇچۇ ئەمەسچۇ ئىدى دەيدۇ. ۋە بولغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، نېمە؟ ۋە بولغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يۈزىدە بىر دۇمبىلاقلىقى سەل ئاقاراق. تەدۋىر. يەنى ھەددىدىن زىيادە ھېلىقى بەك ئۇزۇن مۇنداق ئانىڭدا ھېلىقى مۇكەلسىم دېگىنى، بەك زىيادە مۇنداق ئۇزۇن يۈزى مۇنداق گۆش يوق، مۇنداق سەت، ئۇنداقمۇ ئەمەسكەن. مانىدا بىر يۈزدە ئازراق بىر دۇمبۇلاقلىق بار. يەنى بەك ھەددىدىن زىيادە ھېلىقى ئادەمنىڭكى يۈزىمۇ بەك ھېلىقى ئۇزۇنمۇ ئەمەس دەيدۇ. مانا ئاقاراق ئىدى. مانا مۇشرىب، يەنى قىزىلغا سەل مايىل بولغان، يەنى قىزىل ئىش كۆزۈلگەن مۇنداق ئىدى. ئەدەجۇل ئەينەين. ئىككى كۆزى بەك ھېلىقى چوڭتى، يەنى چوڭراقتى. يەنى قارىسى بەك قارا، ئېقى بەك ئاق، سەل كۆزچۇ چوڭراق ئىدى. ئەھدەبۇل ئەشپار. مانا كۆزدىكى كىرپىكلىرى نېمىدى؟ يەنى دۈمچىگىرەك. ئەھدەب دەيدۇ، دۈمچەك ئادەمنى ئەھدەب دەيدۇ. ما يەردە ئەشپار دېگەن، ما كىرپىك، يەنى جەپن، ئەجپان دەيدىغان دە. بۇ، يەنى كۆزنىڭكى كىرپىكى سەل نېمىلا دۈمچىگىرەك. يەنى ما كىرپىكىڭىز تۈپتۈز ئەمەس، سەل مۇنداق مايىل قىلغان. يەنى ھازىر ئاشتاق قىلىپ گۈزەل بولىمىز دەپ. يەنى ئاشتاقچۇ ئىدى. ئەمدى ئەشقار دېگەن ئۇ ھېلىقى شۇقۇر دەيدۇ، ئۇ نېمە، نېمە ئەمدى ئۇ ھېلىقى كۆزنىڭكى تۈكلىرى، يەنى كىرپىك، شۇنداق دېگەن گەپ ئەمدى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جەلىلۇل مۇشاش. يەنى مۇشاش دەيدۇ. بۇ ھېلىقى بېشى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بېشى سەل نېمە ئىدى؟ سەل چوڭتى دەيدۇ ئەمدى بېشى. ئەمدى مۇشاشەتۇن دېگەن بېشى چوڭلۇقنىڭكى ئۆزىنى مۇشاش، يەنى بېشىنىڭكى چوڭلۇقنىڭكى ئۆزىنى مۇشاش دەيدىكەن. يەنى باش تەرىپى سەل چوڭ. ۋەل كەنت دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ئىككى ھالقىنى، ھېلىقى ئىككى ھالقا ماياقنى تۇتىدىغان يەرنىڭكى ئۆزى، ئۇمۇ سەل چوڭراقتى، يەنى قول مايا سەل يوغىنراقتى. بەك كىچىكمۇ ئەمەس، سەل چوڭراقتى. بەك ھەددىدىن زىيادە بەك چوڭ ئەمەس، سەل ئەر كىشىگە لايىقراق، سەل چوڭراقتى دەيدۇ. ئەجرەت. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا بۇ جەرد، يەنى يالىڭاچ، يەنى تۈكىدە، بەدىنىدە ھېچقانداق بىر تۈك، بىر نەرسە شۇ يوقتى، دەيدۇ ئەمدى. يەنى بەدىنىدە تۈك يوقتى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ئەجرەت دېگەن گەپ. يەنى ئەجرەت ئىدىكى، يەنى بەدىنىدە تۈك يوق ئىدىكى، ئەمما كۆكسىدە تۈك بارتى. زۇ مەسرۇبەتىن دېگەن كۆكسىدە تۈك بارتى. يەنى تۈك بار يەردە تۈك بار، تۈك يوق يەردە يوقتى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. شەئىنۇل كەپپەين ۋەل قەدىمەين. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى ھالقىسى سەل چوڭ، قەدىمىمۇ سەل نېمىتى چوڭراقتى دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاق نېمە قىپتۇ، مۇشتاقچۇ ئىدى دەيدۇ. قاچانكى ماڭسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەتەقەللەئۇ. يۇلۇنۇپ ماڭغاندەك، يەنى قەلەئە يۇلدى دەيدۇ. يەنى بىر نەرسىنى يۇلغاندەك، ئاشۇ ھېلىقى يۇلۇپ ماڭغاندەك مۇشۇنداق ئالدىغا مايىل بولۇپ، بىراق مۇشۇنداق نېمە قىلدى، ماڭاتتى. گوياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ماڭىدۇ سەۋەبتە، يەنى ئۈستۈندە، يەنى ئۈستۈن تەرەپتىن پەسكە چۈشكەندەك، ماڭغاندەك، مۇشۇنداق ئالدىغا ناھايىتى قەدەملەپچۇ ماڭاتتى. قاچانكى قارىسا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى تەرەپكە، پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچانكى قارىسا، ئىككى تەرەپكە قارىسا، قارايتتى ئۆزىنىڭكى بەدىنى ھەممىسى بىلەن. مۇنداق قارايتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادىتى شۇتى. يەنى قارىسا كۆزى، ئۆزى مۇنداق تۇرۇپ، مۇنداق قارايدىغان ياكى ئۆزى مۇنداق، مۇنداق ئەمەس. قارىسا بەدىنى مۇنداقلا قارايتتى. ياكى مۇنداقلا قارايتتى. ئەمدى ئۆزى مۇنداق تۇرۇپ، مۇنداق دەپ ئىككى تەرەپكە كۆزىنى يورۇغا مۇنداق قاراشنىڭ ئۆزى خىيانەت. بۇ ئوبدانچۇ ئەمەس ئەخلاق جەھەتتە. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق ئەمەستى دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىككى ئالىقىنىنىڭكى، ئىككى دولىسىنىڭكى ئارىلىقىدا باردۇر خاتەمۇن نۇبۇۋۋەت. يەنى پەيغەمبەرلىكنى ئۇقتۇرىدىغان، يەنى ئاشۇ ھېلىقى ئۈزۈمدەك بىر گۆش بارتى دەيدۇ. مانا بۇ نېمىتى؟ خاتەمۇن نەبىيين. پەيغەمبەرلەرنىڭكى نېمىسى ئۇ؟ ئۈزۈكى ئىدى، يەنى ئۈزۈك ئوخشايتتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئادەملەرنىڭكى ئەڭ سېخىيسى ئىدى كۆكسى جەھەتتە. كۆكسى بەك سېخىي. يەنى كۆكسى سېخىي دېگەنلىكنىڭ ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىلىم ۋە ۋەھىي بىر نەرسە كېرەك كۆكسىگە، قەلبىگە چۈشىدۇ يا. چۈشكەندىن كېيىن ئۆزى بىلگەن، ئاللا تائالا بىلدۈرگەن ۋە ۋەھىي قىلىپ چۈشۈرگەن نەرسىنىڭ ئۆزىنى ھېچقانداق بىر نەرسە كېرەكنى مانا سۇقۇپ قالدۇرماي، ھەممىنى نېمە قىلدى؟ جايىدا شۇ يەتكۈزدى دېگەن گەپ. ۋە ئەسدەقۇن ناسى لەھجەتەن. مانا ئادەملەرنىڭكى لەھجە جەھەتتە، يەنى لەھجە دېگەن سۆز. سۆز جەھەتتە بەك نېمە ئىدى ئۇ؟ راستچىل ئىدى. ۋە ئۇلارنىڭكى ئەڭ نېمە ئىدى؟ يۇمشاق ئىدى، ھەرىكەت، تەبىئەت جەھەتتە. ئەمما تەبىئىتى نېمە ئىدى؟ يۇمشاق، سىلىق، سىپايى ئىدى دەيدۇ. ۋە يەنە ئۇلارنىڭكى ئەڭ ئېسىل ئىدى ئەشرەت جەھەتتە. يەنى كىشى بىلەن ئارىلىشىش جەھەتتە. مانا كىشىلەر بىلەن ئارىلىشىش جەھەتتە بەك ئۇلۇغ، ئېسىل بىر زاتتى. كىشىلەر بىلەن ئارىلىشىپ ئۆتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەمنىكى كۆرسە، ئۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بەداھەتەن، يەنى ئوپئوچۇق، يەنى ئاشكارا كۆرۈپ، ئارىلىشىپ، مۇشۇنداق ئۆتسە، مانا سۈرۈۋاتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ كىشىنىچۇ سۈرۈۋاتتى. سۈرۈۋېتىپ سەل قورقۇتتى دەيدۇ ئەمدى. ئەمدى بەداھەتەن، يەنى ئوپئوچۇق يىراقتىن كۆرۈپ، مۇنداق قىلسا سەل سۇلۇ سۈرۈۋېتىپ، يېقىن ئارىلىشىپ قىلماي، ئاشۇنداق قىلغان بولسا سەل سۇلۇ سۈرۈۋېتىپ، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپمۇ قىلالماي، مۇشۇنداقچۇ قىلاتتى. ھەيۋەت باستى. ۋە بىر كىشىكى ئارىلاشسا، ئۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەرىپەت جەھەتتە، يەنى تونۇشۇپ، رەسمىي ئارىلىشىپ، ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق دەپ، ئاشۇ گەپلىشىپ، ئاشۇنداق ئۆتسە، ئۇ چاغ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ياخشى كۆرەتتى. ياخشى كۆرۈپ قالدى دەيدۇ. يىراقتىن، ئۇقمىغاندىن كېيىن مۇنداق كۆرۈشتە، ۋاي، پەيغەمبەر دېگەندىكى سۈرۈۋېتىپ، ئۇ سەل خەقنى مۇنداق ھەيۋەت بېسىپ مۇشۇنداق قىلاتتى. ئەمما بىر ئادەم رەسمىي ئارىلىشىپ، تونۇپ، ئۇقۇپ، ھەممىنى قىلسا، ئۇندىن كېيىن تەبىئىي ھالەتتە بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ياخشىچۇ كۆرەتتى. دەيتتى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى سۈپەتلىگۈچى ئادەم. نەئەتە يەنى نائت دېگەن گەپ. يەنى نەئت دېگەن نېمە؟ سۈپەت. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى سۈپەتلىگەن ئادەم دەيدىكى، كۆرمىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئالدىدا ۋە كەينىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئوخشاش بىر ئادەم كۆرۈپ باقماپتىمەن. بەدەن قۇرۇش جەھەتتە مەن ئەركەك دېسە بىر ئەركەك. مەن ئىنسان دېسە بۇ يەر شارىدا بىردىنبىر، مەن تارىختىن بۇيان ئاللا تائالا ئەچىققان بىر ئۆرنەك، بىر نەمۇنە جەھەتتىكى بىر ئىنسانكەن. بۇنداق بىر ئىنساننى مەن كۆرۈپ باقمىدىم، دەپ مۇشۇنداقچۇ دەيتتى. يەنى بەدەن قۇرۇلۇش جەھەتتە دەيدۇ. يەنە جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ماڭمايتتى بىر يولدىن. ماڭمايتتى. مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ ماڭغان يولىدا ئىككىنچى بىر ئادەم ئۇنداق نېمە قىلدى، ئۇنىڭدىن ئەگىشىپ مۇنداق بىر ماڭىدىغان بىر ئىش يوقتى. مېگەرلا بولسا تونۇيتتى، شۇنىڭكى جەزمەن بۇ، شۇ جەزمەن شەن، جەزمەن مېڭىپتۇ بۇ يولدا، مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتۇ؟ مېڭىپتۇ دېگەننى تونۇيتتى. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تەرىنىڭكى ناھايىتى بەك مەززىلىك، يەنى بەك شېرىن پۇرىغانلىق جەھىتىدىن ياكى دېدى جابىر، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پۇرىغىنىڭكى، تەرىنىڭكى پۇرىغىنىڭكى جەھىتىدىن. ئاشۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام يولدا ماڭغان بولسا، ئۇنىڭغا ئەگىشىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر ئادەم ماڭغان بولسا، شۇ ئادەم، ئاشۇ يەردىكى پۇراقنىڭكى ناھايىتى ئوبدانلىقتىن، شۇنداق ناھايىتى شېرىن، ناھايىتى ياخشى ئوبدانلىقتىن، يەردىكى پۇراقنىڭكى، ما يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مېڭىپتىكەن، دەيتتى. ماڭغان يولدىمۇ ئاشۇنداق گويا ئاشۇ نېمىدەك، ئەتىردەك، مانا ئىفاردەك، مانا ئەمبەردەك ئاشۇنداق نېمە قىلدى، ماڭغان يولىمۇ ئاشۇنداق پۇراپ كېتىتتى، دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بەدەن قۇرۇلۇشىدا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە سېسىق پۇرايدىغان، ئادەم نەپرەتلىنىدىغان بۇنداق بىر نېمە يوقتى، تاشقىرى تەرەپتىن ئۇنداق بىر سۈپەتچۇ يوقتى. يەنى شەكلى جەھەتتە. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە ئۇ؟ پۈتكۈل ئىنسانىيەتنىڭكى نەمۇنىسى. يەنى بىردىن-بىردىن بۇ نېمە بۇ؟ بۇ نەمۇنە، ئۆرنەك. ئۆرنەك سىمۋول بولغان بولغاندىكىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قانداقكى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى روھىي تەرەپتىن، مەنىۋى تەرەپتىن شەيتاندىن ساقلىغاندەك، يەنى پۈتكۈل ۋۇجۇدىدىكى شەيتان ئورۇن ئالىدىغان ھەم شەيتان تۇرۇۋالىدىغان ئاشۇنداق بىر يەرنى قانىنى يېرىپ، بىر قانچە قېتىم ئاشۇنداق ئېلىپ تاشلىۋاتقاندەك، مېنى روھىي تەرەپتىن ھېچقانداق بىر ياكى ما ئادەم ئەجەب ما ئىشنى قىلىپ قالدى يا، بۇ ساراڭ ئادەمدەك قىلدى يا دەيدىغان ئىش ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە يوقتى. ما ئادەم مېنى ما گۇناھ ئىشنى ياكى ما ئوبدان بولمىغان ئىشنى قىلىپ قالدى يا دەيدىغان بۇ نەرسىچۇ يوقتى. مەنىۋى تەرەپتىن مانا شۇنداق تازىلىغان، ئاللا تائالا ساقلىغان ۋە ئاشۇنداقچۇ بەكىتكەن. ئەمما بەدەن جەھەتتە شۇ، بەدەن جەھەتتىمۇ مانا ھېچقانداق بىر ئەيىبنى تاپالمايدىغان گەپ. ئەگەر شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بەدىنىدە بىرەر بىر ئەيىب بولۇپ قالغان بولسا، يەنى يۈزى سەل مانداقراق ياكى كۆزى، مەسىلەن، پىت كۆزگەرەك دەيلى، ياكى چىرايى مانداقراق ياكى چېچى مانداقراق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئىنسانلار مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تاشقى تەرەپتىن كۆرۈپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، مۇنداقكەن دەپ نەپرەتلىنىش ئىمكانىچۇ بولۇپ قالدى. ئۇندىن كېيىن، ئۇنىڭدىن ئارقىدىن گەپچۇ تاپىدىغان گەپ. ئۇ بەدەن قۇرۇلۇش جەھەتتىمۇ ھېچقانداق بىر ئادەم ئۇندا مانداق كېلىپ قالغان بولسا، ما ئادەمنىڭكى بەدىنى ياكى پالان يېرى مۇنداق ئىكەن، مۇنداق بولۇپ قالغان بولسا ئىكەن دەيدىغان ئۇنداق بىر ھېچقانداق بىر ئىشچۇ يوقتى. مانا مۇشۇنداق، مانا رەسمىي كامىل، يەنى ئىنسانىي كامىل دەيدۇ بەزى ھېلىقى تەسەۋۋۇپ نېمىسىدە. يەنى ئىنسانىي كامىل جەھەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام روھىي ۋە بەدىنىي جەھەتتە ئاجايىپ كامالەت يەتكۈزگەن رەسمىي نەمۇنە بولغۇدەك، مانا ئۇنىڭ مىسلى يوقتەك، مانا يوق بىر جەھەتتە ئاللا ئاشتاقچۇ ياراتقان. چۈنكى ئۇ پەيغەمبەر. ئۇ پەيغەمبەر بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئارقىدا ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىگە ماس كەلمەيدىغان، ئۇ نەپرەتلىنىدىغان، ئۇنى پەس كۆرىدىغان ياكى ھاقارەتلەيدىغان ھېچقانداق بىر تەرىپىچۇ يوق. چۈنكى ئۇ زات نېمە ئۇ؟ پەيغەمبەر. يەنى پەيغەمبەر دېگەن ئاللانىڭكى سۆزىنى مانا ئىنسانلارغا يەتكۈزىدىغان زات. ئاللانىڭ سۆزىنى ئىنسانلارغا يەتكۈزىدىغان زات بولغاندىن كېيىن، مانا ئۇ زاتنىڭكى ئۆزى ھەر تەرەپتىن ھېچقانداق بىر ئادەم ئۇنىڭدا مەيلى، ئادەتتە، ئۆرپ-ئادەتتە، مانا ھېچقانداق بىر ئەيىب تاپالمايدىغان بىر شەكىلدە بولۇشى كېرەك. مانا مۇشۇ جەھەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاللا مۇشۇنداق نېمە قىلغان، ياراتقان. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا كاپىر مۇناپىقلارنىڭكى ئۆزى بۇ يەردە ئۇنى تىللاپ، ئۇنى ھاقارەتلەپ، ئۇنى كەمسىتىپ، ۋاي بۇ ساراڭ، بۇ دېگەن مەجنۇن، بۇ دېگەن كاھىن، بۇ دېگەن ساھىر، بۇ دېگەن ئانداق، مۇنداق دېيىشنىڭكى ئۆزى، يەنى دېمەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامدا ئۇنداق ئەمەس، ئەمما دېۋاتقان ئادەمنىڭكى ئۆزىنىڭكى تەبىئىتى، ئىنسانلىق تەبىئىتىدىن چىقىپ كېتىپ، شۇ سەۋەبتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاقچۇ دېگەن گەپ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا بۇ بەدىنىي جەھەتتە ھېچقانداق بىرسى، يەنى دۈشمىنىدىن تارتىپمۇ، ما مانداق بولغانتى يا مانداقتى دېگەن گەپچۇ يوق. ئەبى ئۇبەيدەتىن مۇھەممەد ئىبن ئەممار ئىبن ياسىر رازىياللاھۇ تائالا ئەنھۇملاردىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ئۇبەيدە. دېدىم مەن رەبىيە دېگەن ئايالغىكى مۇئەۋۋەز ئىبن ئەپرا دېگەن ئادەمنىڭكى قىزى ئىدى. ۋەسەپە يەسىپۇ، سىفى لەنا رەسۇلاللاھ دەپتۇ. يەنى، سۈپەتلەپ بەرگىن سەن بىزگە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى سۈپەتلەپ بەرگىن قانداقتى؟ دەپتۇ. دېسە، ئۇ ئايال دەپتىكى، ھەي ئوغلۇم، ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرسەڭ سەن، كۆرۈپتۇڭسەن بىر كۈننى چىققانلىقىنى كۆرۈپتۇڭ. چىققان كۈننى كۆرۈپتۇڭ. مۇشۇنداق زاتتى ئۇ. مانا ئەڭ گۈزەل، ئەڭ چىرايلىق نەرسە نېمىتى؟ كۈنتى. كۈندەك ۋال، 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 پۈتكۈل ۋۇجۇدى، پۈتۈن يۈزى مۇشۇنداق مانا يورۇپچۇ تۇرىدىغان بىر زاتتى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام دارىمى رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەت قىلدى. يەنە جابىر ئىبن سەمۇرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى جابىر. كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى بىر كېچىدىكى مەن ئاپئاق ئايدىڭ. ئايدىڭ، ئاپئاق ئايدىڭ بولغان مۇشۇ ئاي بار. ئاپئاق ئايدىڭ بىر كېچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆردۈم. ئەمدى ئىزھىيان، فى لەيلەتىن ئىزھىيانە ياكى ئىزھىيانىن دەيدۇ. ئەسلى زۇھا، زاھا يەسۇ، يەنى چاچ ۋاقىت بولدى دېگەن مۇشۇنداق نېمە ئۇ سۆز. يەنى چاچ ۋاقتى بولدى دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە دېگەن گەپ بۇ؟ يەنى مۇشۇ ئاشۇندىن چىققان بىر سۈپىتى مۇشەببە، يەنى بۇ ھېلىقى سىيغە بولغاندىكىن، مەسىلەن، پىئلان ۋەزنىگە چۈشكەن. ئۇ چاغدا بۇنىڭكى، يەنى يورۇق بىر كېچىدە، يەنى ئاي بار، مۇشۇنداق بىر نېمىدە كېچىدە كۆردۈم دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئىزھان، ئىزھىيان دەيدۇ. ئىزھىيان دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. بۇ ئىزھىيان، بۇ غەيرىي مۇنسەرىپ ئەمەس، مۇنسەرىپ. چۈنكى بۇنىڭكى مۇئەننەسى ئىزھىياتۇن دەپ مۇنداقچۇ كېلىدىكەن. بولمىسا ئىزھىيان دېگەن بۇ ھېلىقى ئېلىپنىڭ زائىدە تاڭغا نېمە قىلىدۇ؟ كېلىدۇ. لېكىن ئۇنىڭكى مۇئەننىسى مانا پەئلان ياكى پىئلان ۋەزنى كەلگەن ئاشۇ پېئىلنىڭكى ئۆزى، ئىسىمنىڭ ئۆزى، ئۇنىڭكى ھېلىقى مۇئەننىسى تا كەلمەسلىكى كېرەك دېگەنتۇق. مەسىلەن، ئاشۇ ھىدايە نەھۋى ئەلپىيىدە ئوقۇدۇق يا ئەمدى. شۇنداق قاراڭغۇ، يەنى ئايدىڭ، ئاي بار، يەنى تولۇق ئاي بار بىر كېچىدە، ئاپئاق ئايدىڭ بولغان بىر كېچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆردۈم. باشلىدىم مەن، قارايمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغىچۇ قارايمەن ۋە ئايغىچۇ قارايمەن. ئىككىسى قارايمەن، شۇنداق، ئو، قارىدىم دەيدۇ. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈستىدە بىر قىزىل تون بارتى دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىزىل رەڭلىك نەرسىنى كىيىدىكەن. قىزىل تون دېگەن گەپ. ئەمدى بىزنىڭكى ئۆرپ-ئادەتلىرىمىزدە ئەر كىشىنىڭكى ئۆزى قىزىل رەڭنى كىيمەيدۇ يەنى. بۇ قىزىل رەڭنى كىيىش باشقا، ئاياللارنىڭكى نېمىسى ئۇ قىزىلنى كىيىدۇ دەپ، ئاشۇنداق ئۆرپ-ئادەتتە ئاشۇنداق ئادەتلىنىپ كەلگەن. ئەمدى بۇ كىيىمنىڭكى رەڭ مەسىلىسىنىڭكى ئۆزى مىللەت مىللەت بىلەن بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. مانا بەزى مىللەتنىڭ ئۆزىدە قىزىل رەڭنى ئاياللارلا كىيىدۇ، مەسىلەن، ھېلىقى ئەرلەر كىيمەيدۇ دېگەندەك بىزنىڭكىدە بار. ئەمما باشقا مىللەتنىڭكى ئۆزىدە ئۇ ئەر-ئايال ئۇنى نېمە قىلمايدۇ، پەرق قىلمايدۇ. مەسىلەن، ئىندونېزىيە، شەرقىي جەنۇبىي ئاسىيادىكى دۆلەت ۋە ئۇنىڭدىن باشقا ياۋروپادىكى، يەنى قىپقىزىل نەرسىنى كىيىۋالىدۇ يەنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق رەڭدىكى كىيىمنى كىيىپتىكەن. شۇ چاغقى ئۆرپ-ئادەتتە ئەر كىشى كىيسە ئۇنى ئەيىب، يەنى بۇ ئوبدان ئىشنى قىلمىدى دەيدىغان ئۇنداق بىر ھېسابچە ئەمەسكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر قىزىل رەڭنى، قىزىل رەڭ بىر توننى بارتى دەيدۇ ئۈستىدە. مانا شۇنداقلا قىلسا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ گۈزەل ئىدى مېنىڭ نەزىرىمدە ئايدىنمۇ. ئايدىنمۇ شۇنداق گۈزەل كۆرۈندى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ ئەمدى. ئەمدى ئايال ئانداق دەپ تەسۋىرلىدى. مېنى ما جابىر ئىبن سەمۇرە بۇنداق دېدى. جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇنداق دېدى. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇنداق دېدى. ئۇنىڭدىن باشقا ھەر ساھابە ئۆزىنىڭكى كۆرۈپ، ئۆزىنىڭكى ئېڭىدا قايسى تەرەپتە بەك گۈزەللىك نېمىسى ئۆزىنىڭكى ئېڭىدا بولغان بولسا، شۇ گۈزەللىكنىڭكى ئىپادىسى بىلەن بىلدۈرىدىغان ئاشۇ گەپ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاشۇنداقچۇ تەسۋىرلەۋاتىدۇ ئەمدى. ئايال دېدى، كۈننى كۆرگەندەك بولىسەن دېدى. ما ئادەم دېدى، مەن ئاي، بۇ ئادەمنىڭ نەزىرىدە ئاي بەك چىرايلىق بولغاندىكىن، مانداق دەپ چۈشىنىدىكەن. ئايال قۇياش بەك چىرايلىقتى دەپ، قۇياشتەك دەيدىغان ئادەتتە بىزنىڭكى ئۆرپ-ئادەتتە بەك چىرايلىق ئادەمكەن ياكى چىرايلىق خېنىمكەن، ئايدەك دەيدىغان ئادەت بار. ئەمما كۈندەك دەيدىغان بىر نەرسە يوق. قارىغان چاغنىڭ ئۆزىدە كۈندەك دەيدىغان ئادەتلەر باركەن ئۇنىڭدا. يەنى مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ھەر ئادەم ئۆزىگە گۈزەللىك بىر ئېڭىغا ئاساسەن شۇنى ئىپادىلەپ، شۇنى سېلىشتۇرۇش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق شۇ تەسۋىرلەۋاتىدۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، كۆرمىدىم مەن، مانا، بىر شەيئىنىكى گۈزەلرەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن گۈزەل بىر شەيئىنىچۇ كۆرمىدىم. مەن نېمە بولۇشىدىن قەتئىينەزەر. گوياكى كۈن ماڭىدۇ، كۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزىدە دەيدۇ. ئەمدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا مۇشۇنداق تەسۋىرلەۋاتىدۇ. گويا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يۈزىدە ئاي ماڭغان، نېمە، كۈن ماڭغاندەك. كۈن ماڭ دېگەن بەك ھېلىقى يورۇق، بەك ھېلىقى پاكىز دېگەن گەپ بولىدۇ. مانا بۇنداق ماڭغانلىقىنىڭ ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزى بەك، يەنى كۈلۈمسىرەپ تۇرغاندىن كېيىن نۇر ئەسلى. مانا پۈتكۈل ۋۇجۇدى نۇر بولىدۇ. نۇر بولغاندىن كېيىن ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا يۈزىدە ھېچقانداق ئۇ ھېلىقى مەڭ دەيلى ياكى داڭخورەك دەيلى، ھېلىقى ھېچقانداق بىر نەرسە يوقكەن، قۇياشقا ئوخشاتقانلىقىنىڭ يۈزىدە. يەنە كۆرمىدىم مەن ھېچقانداق بىر كىشىنى مانا ئىشتىگەرەك ئۆزىنىڭكى مېڭىشىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىنمۇ بەك ئىشتىك ماڭغان ئادەمنى كۆرمىدىم، دەيدۇ. ئەمدى ئادەملەرنىڭكى ئىشتىك مېڭىشى بىر قەدەر ئۇ ئادەمنىڭكى تېنىنىڭكى ساغلام ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. يەنى كۆز. مۇنداق نېمە قىلىدىغان گەپ، ماڭىدىغان گەپ. يەنى دېمەك، بۇ بەدەن قۇرۇلۇشى جەھەتتە ھېچقانداق ئىشتىك مېڭىشنى توسۇۋالىدىغان بىر خىلىت يا بىر كېسەللىكچۇ يوقتى. يەنى ناھايىتى ئىشتىك ماڭاتتى، ماڭغان چاغدا. ئۇ چاغدا مىس، مىس، مىس ماڭسا، يەنى ئالدىرىماي، بۇ ئادەمنىڭكى ئۇ ھېلىقى تەبىئىتى بەك ھەددىدىن زىيادە يۇمشاق بولۇپ، ئۇ ئادەمنىڭكى نېمىسى ئۇنىچۇ ئۇقتۇرمايدىغان گەپ. يەنى بىر ئادەمگەرچىلىك نېمىسى. شۇڭا پەيغەمبەر ماڭغان ۋاقتى ئۆزىدە گويا تاغنىڭ تۆپىسىدىن ئېگىز يەر سەۋەب، ئېگىز يەردىنكى ئۆزى چۈشكەندەك ئاشۇ ئالدى گۆپ، گۆپ قەدەم تاشلاپ، ئاشۇنداق شۇ ماڭىدىغان گەپ. بۇ نېمىنى بىلدۈرىدۇ دېسە، بىر ئىنساننىڭكى ئاشۇ مېڭىش تۇرۇشىدىن، يەنى بۇ ئادەمنىڭكى ئىرادىسى مانا قانداق، مانا ئالدىغا قاراپ مېڭىشتا قانداق ئىكەنلىكىنى نېمە قىلىدىغان گەپ. ما بەدەننىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى ئىچىدىكى ئاشۇ نېمىنى، روھىي ھالەتنى شۇ ئىپادىلەيدىغان گەپ. يەنى روھىي ھالىتى ئۇ ئادەمنىڭ قانداق بولسا، بەدەن بار، جىسىم، روھنىڭكى ئۆزىدە قاچىلاپ ماڭغاندىن كېيىن، ئىچىدىكى نەرسە قانداق بولسا، تاشقىدىكى نەرسە شۇ دەپ، ئۇ چاغدا ئۆزىدە روھىي تەرەپتە قانداق بولغان بولسا، ئۇ ئادەمنىڭكى مېڭىش ۋە ھاكازا ھەرىكەت، ئۇ يەردىكى چىرايىنىڭ نېمىسى شۇنداق چوپ بولىدىغان گەپ. شۇڭا مۇشۇ ھەددىدىن زىيادە بەك بىر ھارام ئىشنى قىلىپ كەتكەن، گۇناھ مەسىيەت ئىشنى قىلىپ كەتكەن ئادەملەرنىڭ چىرايىغا قاراپ باقايلى. چىرايى دېگەن مۇشۇ دىنغا قارشى تۇرۇۋاتقان، مانا مۇسۇلمانلارنى مۇشۇنداق دىنغا قارشى تۇرۇپ، مۇسۇلمانلارنى ئۇرۇپ سوقۇپ، مۇشۇنداق ئۆلتۈرۈپ سولاپ، مانا ئاشۇنداق قىيناپ قويۇۋاتقان ئاشۇنداق كىشىلەرگە قاراپ باقساق، مانا بۇلارنىڭكى ئاشۇ روھىي ھالىتى، بەدەن قۇرۇلۇشى شۇنداق قورقۇنچلۇق. شۇنداق قورقۇنچ، بىكار بىكار قورقىدۇ ئادەم. چۈنكى ئۇنىڭكى روھىيىتى شۇنداق خەبىس، شۇنداق ناچار بولغاندىكىن، بۇ روھنىڭكى تەسىرىدىن بەدىنىمۇ، بەدەن شەكىللەن جىسمىمۇ شۇنىڭغا تەسىر ئۇچراپ كېتىدىغان گەپ. شۇڭا مۇشۇ ھېلىقى قىياپەت دەيدىغان بىر ئىلىم بار، يەنە. بىر ئادەمنىڭكى تاشقىرى بەدەنگە قاراپ، شۇ ئادەمنىڭكى نېمە ئىكەنلىكى، كىم، كىمگە ئوخشايدىغانلىقى، كىمنىڭ بالىسى ئىكەنلىكىنى ئۇقۇۋالىدىغان. بۇرۇنقى نېمىدە بارتى. يەنى ھازىرمۇ بەزى يەرلىرىدە بار. شۇ بار، ئەمدى ئىلمى قىياپەت دەيدۇ، ئەمدى بۇ. شەكىلنى قاراش ئارقىلىق ئۇنىڭ نېمە ئىكەنلىكىنى ئۇقۇۋالىدۇ. شۇڭا مۇشۇ سوراق تارتىش، مۇشۇ كاپىرلارنىڭكى ياكى باشقا دۆلەتلەرنىڭكى مۇشۇ نەرسىگە قارىساڭ مۇتەخەسسىس ئادەملەر بار. شۇ ئادەملەرنىڭ ئۆزى شۇ سوراق تارتىلغان ئادەمنىڭكى تەقى-تۇرقىغا قاراپ، شەكلىگە قاراپ ئاندىن ئۇقۇپ قالىدۇ بۇلار. بۇنى شۇنداق قاراپ، ھە، ما ئادەمدە جەزمەن بۇ ئىرادىسى مۇستەھكەمكەن ياكى ماۋۇ سەل ئىرادىسى بوشتەك قىلىدۇ، سەل ھېلىقى، مۇشۇ ھېلىقى شارىكتەك، مۇقىم ئەمەسكەن. بۇ بىر مۇشتاقكەن دەپ بۇنى تەخمىن قىلىپ ئۇقۇپ قالغان گەپ. يەنى تەخمىن قىلىدۇ. يەنى ئۇقىدۇ، يۈز-يۈز ئەمەس. شۇنىڭ بىلەن تۇتۇلغان ھەممىنى ئاپىرىپ بۇلار نېمە قىلمايدۇ، ئۇ چاغدا بىزگە ئىشلە دېمەيدۇ. ياكى ئۇنى ھەددىدىن زىيادە بەزەنلىرىنى ئۇرۇپ ئۇنداق قىلمايدۇ. چۈنكى ئۇقۇپ قالىدۇ. ھەر قانچە قىينىساقمۇ بۇ ئىرادە مۇستەھكەمكەن. يا بىزگە ئۇ ئۇنداق قىلمايدىكەن دەپ. بەزى ئادەملەر ئاپىرىپلا شۇنىڭ ئىچىدىن نەچچىسىنى تۇتۇپ، ئۇ چاغدا قاراپ باقسا، بۇ ئادەمنىڭ بىر يېرىدىن ئۆزىنىڭكى ئىرادىسى ۋە ئۆزىنىڭكى ئېتىقادىغا ۋاپا قىلمايدىكەن بۇ. بۇ ھېلىقى مەنپەئەتپەرەسكەن، بۇ ھېلىقى شەھۋەتپەرەسكەن، بۇ ئۆزىگە ئىگە بولالمايدىغان ئادەم ئىكەن دەپ، ئاندىن كېيىن بۇنى ئاندىن ماختاپ يۈرۈپ، ئاندىن كېيىن بىر قورقۇتۇپ، بىر نېمە قىلىپ، ئاندىن كېيىن ئۆزى خىزمەتچى قىلىدۇ. خائىن قىلىپ چىقىرىدۇ. بولمىسا ھەممە ئادەم ئۇنداق قىلمايدۇ. شۇنىڭ ئىچىدىن بەزى ئادەملەرنى ئاشۇنداق قىلىدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇ ئادەمنىڭكى روھىنىڭكى قانداق ئىكەنلىكى جىسمىدا ئىپادىلەيدۇ. جىسمىغا ئىپادىلەپ، ئاندىن جىسمىغا قاراپ، ئاندىن كېيىن بۇنىڭغا، ھە، بۇ ئادەم مانداق ئىكەن دەپ ئۇقۇپ قالىدۇ. مانا كۆرمىدىم مەن ھېچقانداق بىر كىشىنى ئەڭ تېز ئۆزىنىڭكى مېڭىشىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىنمۇ تېز ماڭغان بىر ئادەمنى كۆرمىدىم. گوياكى زېمىن قاتلىنىدۇ بۇ زېمىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. زېمىن گويا ماڭسا، زېمىن قاتلانغاندەك، مانا مۇشتاق نېمە قىلىدۇ، ماڭىدۇ. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ماڭغان ۋاقتىمىزدا ئىرادىسى بەك مۇستەھكەم. يەنى بۇنىڭدا ھېچقانداق نېمە شەك يوققۇ زادى. يەنى دېمەك، ئۆزىنىڭكى كەلگۈسىدىكى ئىشنىڭكى ئۆزىدە ناھايىتى يېقىن، ناھايىتى ئاسانلىقنى ئويلاپ، ناھايىتى ئوبدان، مۇستەھكەم، ئىنچىكە قىلىدىغان بىر خىل ھالىتىنىڭكى ئۆزى، داۋاملىق ئالدىغا ماڭىدىغانلىق ھالىتىنىڭكى ئۆزى، مانا جىسمىدىنمۇ چىقىپ تۇرىدىغان گەپ. ۋە جەزمەن بىز مانا ھەر ئاينى نېمە قىلىمىز؟ تىرىشىمىز، جاپاغا سالىمىز بىز ئۆزىمىزنى. ئۆزىمىزنى نېمە قىلىمىز؟ ئۆزىمىز ئۆزىنىڭ جاپاغا سالىمىز. مانا جاپاغا سېلىپ، ئۇ چاغىمىزدا، ۋە ئىننەھۇ لەغەيرۇ مۇكتەرىسىن. ۋە جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەن مۇكتەرىسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. مۇكتەرىس. ئىكتەرەسە يەكتەرىسۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىكتەرەسە يەكتەرىسۇ دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىز بەك جاپا تارتىمىز، مېڭىپ كېتىپ، ئاشۇ نېمە قىلىپ، ئۇ چاغىمىزدا بەك جاپا تارتىپ، ئاشۇ ئاسراپ يۈرۈپ، ئاشۇنداق ماڭىمىز. بىز ئۆزىمىزنى جاپاغا ماڭىمىز، ماڭساقمۇ ناھايىتى تەستە. ۋە جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىدۇر ئۇ مۇكتەرىس، پەرۋا قىلمايدۇ دەيدۇ. ئۇ ھېلىقى جاپا تارتىپ كەتتىمۇ، تارتمۇ ئۇقمايدۇ. ھېچقانداق پەرۋاسىز ئاشۇ ئالدىغا، گويا زېمىننىڭ ئۆزى قاتلىنىپ كەلگەندەك، تۆپىدىن پەس چۈشكەندەك، ئاشۇ يەرنىڭ ئۆزىدە ئاشتاق نېمە قىلغان گەپ، ئاشۇ ماڭىدىغان گەپ مۇشتاق. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق دەيدۇ. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بەدىنىي جەھەتتىمۇ ناھايىتى نېمىتى ساغلامتى دېگەن گەپ. مانا بىز ئۆزىمىزنى ناھايىتى جاپاغا سالىۋاتتۇق. ئەجەدە يۇجىدۇ، ئىجھاد دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئاتىلىدۇ. ئىكتەرەسە يەكتەرىسىگە پەرۋا قىلمايدىغان دېگەن گەپ. جابىر ئىبن سەمۇرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى جابىر. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئىككى پۇتىدا سەل نېمە بارتى، بىر ھەمۇشەت. يەنى ھەمۇشەت دېگىنى سەل بىر لاتاپەتلىك. يەنى بەك زىيادە، بەك ئىنچىكىمۇ ئەمەس، بەك توممۇ ئەمەس. توممۇ ئەمەس، يەنى نېمىتى، راست پۇتتەك بىر پۇتتى دەيدۇ. ھەمۇشەت، ھەمش دەپ ئاتايدىكەن. يەنى ھەمۇشەت دېگىنى سەل ئىنچىكىرەك، لاتاپەتلىك. ئەمما يەنى ئىنچىكە دېگەنلىك بەك زىيادە، ئۇنچىۋالا بەك نېمە ئەمەس ئۇ، ئىنچىكە ئەمەس. ئەمما قالغان ئەزالىرىغا مۇۋاپىقراق دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بەدەن. قالغان يەردىكى ئەزالار قانداق بولسا، شۇنىڭغا ماس كەلگەن ھالەتتە پۇتىچۇ شۇنداقتى دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما پۇتىما شۇ بەدىنى قانداق بولغان بولسا، شۇنىڭغا مۇشۇنداق ماسلىشىپتۇ. چۈنكى ئاللا تائالا ھەر ئىنساننى ياراتقان ۋاقتى ئۆزىدە شۇ ئۆزىنىڭكى، ئاشۇ ھەر ئىنساننىڭكى، بىر ئادەم، بىر ئادەمنىڭكى بەدەن قۇرۇلۇشى قانداق بولغان بولسا، پۈتۈن ئەزالار شۇنىڭغا لايىق بولىدۇ. شۇنىڭغا لايىق، ئاشۇنداق چوڭ كىچىك بولىدىغان گەپ. بەزى ئادەملەرنىڭ كۆزى بەك يوغان. يوغان بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا قالغان ئەزالىرىمۇ ئاشۇنىڭغا بىر يوغانراق، مۇناسىپ كەلسە بەك چىرايلىق بولىدۇ. بەزى ئادەمنىڭ كۆزى بەك يوغان بولۇپ، ئەزالىرىنىڭ ئۆزى بەزى يەردە كىچىكرەك، مۇنداقراق بولسا، سەت كۆز، يوغان كۆزكەن دەپ تىللايدۇ. ۋە بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا قاقاقلاپ كۈلمەيتتى، مەگەر تەبەسسۇم جەھەتتە كۈلەتتى. ئاشۇ ئۆزىنىڭكى مۇشۇ چىشى، مۇنداق ئاق چىشى كۆرۈنۈپ قالغاندەك مىيىقىدىچۇ كۈلەتتى. ۋە بىرتى مەن قاچان قارىسام پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دەيتتىم. ۋە بىرتى دېسەكمۇ بولىدۇ. قاچان سەن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قارىساڭ، دەيتتىڭ سەن، ئەكھەلۇل ئەينەين. ھە، ئىككى كۆزىگە نېمە قىلىۋەپتۇ؟ سۆرۈم تارتىۋەپتۇ دەيسەن. لېكىن نېمە ئەمەس، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆزى سۆرۈم تارتىلغان ئەمەس. سۆرۈم تارتىلغان ئەمەستى، ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆرۈم تارتىلغاندەك، مانا كۆزىچۇ قۇپقارا، ئەتراپى شۇنداق قاپقاراق، مۇشتاقچى ئىدى، دەيدۇ. ئۈچىنچى پەسىل. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، دېدى بۇ ئىبن ئابباس. بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەفلەجۇ سىنىيەتەينى. يەنى ئوتتۇرا چىشى، ئوتتۇرا ئىككى چىشى سەل نېمىراقتى، ئاراچراقتى. دەيدۇ. ئەمدى ئەپلەج دېگەن، سەل يوغانراق، ئاراچ دېگەن گەپ. سەنىيە دېگەن گەپ، ما، چىش بارغۇ، چىشنىڭكى ئارىلىقىنى ئەمدى سەنىيە دەيدۇ. ئايرىم-ئايرىم چىش دېگەن گەپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ چىشىنىڭكى بىر چىشى بىلەن يەنە بىر چىشىنىڭ ئارىلىقى بەك ئۇنداق چىپپىت ئەمەس. بەك ھەددىدىن زىيادە ئۇنداق يىراقمۇچۇ ئەمەس. نېمىتى؟ ئايرىم-ئايرىمتى دەيدۇ. بۇ نېمە؟ بۇنداق بولۇشنىڭكى ئۆزى گۈزەللىكنى بىلدۈرىدۇ. شۇڭا ھازىر ئادەمنى قانداق قىلىدۇ، چىشىمىزنى ئانداق قىلىمىز، چىشىمنى مۇنداق قىلىمىز دەپ، مانا قىلمىغان ئىشچۇ قالمايدۇ. چۈنكى ئىنسانلارنىڭكى قانداق ئىكەنلىكى چىشتىنچۇ بەلگىلىنىدۇ. قاچانكى گەپ قىلسا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا كۆرۈلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام گويا نېمىدەك، نۇردەك كۆرۈلدى. مانا قاچان گەپ قىلسا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈلدى شۇ چىشنى، مانا نۇردەك كۆرۈلدى. نۇردەك، ئاي، ئاپئاق، ناھايىتى پاكىزدى. ھەرگىز چىشنىڭ ئۆزىدە سېرىقلىق، ئۇنداق مۇنداق ھېلىقى قاپقارا بىر نەرسە يوقتى. ئاپئاق ئاشۇنداقتى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئاغزىنىڭكى پاكىزلىق ۋە چىشنىڭكى پاكىزلىقىغا نېمە قىلدى؟ بەك دىققەت قىلدى. شۇڭا بىكار تۇرماي، مىسۋاكنى ئىشلەتتى يەنى. ئۆيگە كىرسۇن، چىقسۇن. ھەر قېتىم تەرەت ئالغاندا زادى قىلدى. مانا ئۆزىمۇ دەيدۇ، ئەنە، مىسۋاكنىڭكى ئۆزىنى، مانا جىبرىل نېمە قىلىش ئارقىلىق مۇشۇ ۋاجىپ قىلىشنى نېمە قىلىپ قالدىم دېگەن مەزمۇندا ھەدىسلەرچۇ بار. مانا ھەتتاكى سەكراتتا تۇرغان ۋاقتى ئۆزىدىمۇ، ۋاي، مىسۋاكنى ئەكىپ بېرىڭلار، مەن ئاغزىمنى چاقايمەن دەپ، ئاشۇنداقچۇ قىلغان. بىزچۇ؟ بىز ئۇنداق قىلمايمىز، شۇڭا قىلماي. مانا بىر ئىككى كۈندە چىشىمىز قارىدايدۇ، ئاغرىيدۇ. ئۇنىڭدىن كېيىن يۈگۈرۈپ بېرىپ، ۋاي، قۇرت يەپ كەتتى دەپ بېرىپ، ئاندىن كېيىن بىچارە دوختۇرخانىغا بېرىپ، ئۇنىڭ قىممەتلىكى. مۇشۇنداق. مۇشۇنداق قىلىمىز. بۇ ئىسلام دىنىمىز ئاغزىمىزنى پاكىزلەشلىككە ئۆزىگە ئالاھىدە نېمە قىلغان؟ مانا ئەھمىيەت بېرىش ئارقىلىق، مانا كۈندە بەش قاتار تەرەت ئالسىڭىز ئاغزىڭىزنى يۇيۇڭ. مانا غۇسۇل قىلسىڭىزمۇ پەرز. ئاغزىڭىزنى يۇيۇشتىن ئىبارەت. ۋە ئۇنىڭدىن باشقا يۇيۇش بىلەن قالماي، ئاغزىڭىزنى نېمە قىلىڭ؟ مىسۋاك قىلىڭ. مانا بۇ گەپنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام 1400 يىلنىڭكى ئالدى دېگەن گەپ. بۇ ئاغزىنى تازا پاكىز قىلمىساق بولمايدۇ دېگەن تېخى يېڭى زاماندا. يېڭى زاماندا تېخى مۇشۇ چىش چوتكىسى چىقىپ، ئاندىن كېيىن ئۆگىنىپ، ئۇنىڭدىن كېيىن مەدەنىيەتنىڭ ھەممىنى، بۇ كاپىرلار ئىسلام دىنىدىن ئۆگىنىۋېلىپ، ئاندىن كېيىن، ۋاي، مۇشۇ ئەتراپقا يايسا كۆردۈڭمۇ، ئەمدى قوپۇپ، ۋاي، مۇنداقكەن ئەمەسمۇ دەيدۇ. ئەمما مۇسۇلمانلار بۇ جەھەتتە بۇ كەينىگە شۇ كېتىكلىك. شۇنىڭ بىلەن بۇ ئەخلاقنىڭكى ئۆزىنى بۇ ئاساس مەنبە كىم، دۇنياغا كىم تارقاتقان دېگەن كىشىلەرگە نىسبەتەن مۇسۇلمانلار ھازىر ئۇ بۇرۇنقى مۇسۇلمانلارغا ۋارىسچۇ بولالمىدى. بولالماي، ئۆزىنىڭكى شەخسىي، ئۆزىنىڭكى، يەنى شەخسىي مۇشۇ تازىلىق جەھەتتىمۇ مەن دىنىمىزنىڭكى بۇيرۇغان ئەمەللىرىگە شۇ ئەمەلچۇ قىلىپ بولالمىدى. ھېلى قاراپ باقسا، ئاغزى شۇنداق سېسىق ئۇراۋاتقان. ئاغزى چىشىدا شۇنداق بىر خىل بۇراۋاتقان. ھېلى ئاش بىر دوختۇرغا يۈگۈرۈۋاتقان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەسلى بۇ چىشىنىڭكى مۇشۇنداق سېسىق بۇراش، سېسىقنىڭكى مۇشۇ پاسكىنا بۇراش، پاسكىنا كۆرۈشنىڭ نېمىسى نېمە؟ شۇ ئاغزىنى پاكىزلىمەسلىكتىن. ئەسلى ئاللا، بالا تۇغۇلغان ۋاقتىنى ئۆزى كۆرمىسە، چىققان ۋاقتى ئاپئاق چىقىدۇ ئەنە. بۇنى پاكىزلىمەي ئاندىن قانداق بولىدىغان گەپ ئەمدى؟ شۇنداق سەت ئۇ چىشنىڭكى ئۆزى قاراپ باقسا، 2 كىلومېتىر يەردە ئاغزى بۇراپ كېتىپ قالغان، مۇشۇ چىشنىڭكى ئارىلىقىدا بىر نەرسە ئالمايۋاتقان، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن بىر-بىرسىگە نەپرەتلىنىپ، ئاندىن كېيىن سەسكىنىش ئەھۋالى شۇ يۈز كېلىدىغان گەپ. كۆرۈلتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ چىشنىڭكى ئۆزى نۇرغا ئوخشاش كۆرۈلتى. چىقتى. مانا بۇ گەپنىڭكى ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ نېمىدىن، چىشلىرىنىڭكى ئارىسىدىن ئاشۇنداق چىققاندەكچۇ كۆرۈلتى. مۇشۇنداقچۇ ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزى جەھەتتىمۇ دەيدۇ. كەب ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ كەب. بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى مانا خۇرسەن قىلىنسا، يورۇپ كېتىتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزىچۇ يورۇپ كېتىتتى دەيدۇ. ھەتتاكى گوياكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزى مانا بىر ئاينىڭ بىر پارچىسىدۇر. ئاينىڭ بىر پارچىسىدەك يورۇپ كېتىتتى. ۋە بىر بىز تونۇيتتۇق ئاشۇ ئىشنى. ئاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق كۆرگەندىن كېيىن، ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام قوشۇپتۇ دەپچۇ تونۇيتتۇق دەيدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنىڭدا بىر جەزمەن بىر يەھۇدىي بىر بالا، بىرتى بۇ يەھۇدىي بىر بالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خىزمەت قىلدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا خىزمەتچىلىرى بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇنىڭدىن باشقا ئابدۇللا ئىبن مەسئۇد قاتارلىق بىر قانچە كىشى بارتى. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا يەھۇدىي بولغان بىر بالىنىڭكى ئۆزىنىڭ خىزمىتىگە سېپتىكەن. شۇڭا بۇ بالا كېسەل بولۇپ قالدى دەيدۇ. كېسەل بولۇپ قالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ كىشىگە، بۇ بالىنىڭ قېشىغا كېلىپ، كەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدى، ھالىتىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ بالىنى نېمە قىلدى؟ يوقلايدۇ. يوقلاپچۇ كەلدى. يەنى بۇ كاپىركەن دەپ ئۇنداق تاشلىۋاتماستىن، مانا ئەخلاق دېگەن مۇشۇ. ئۇ كاپىر بولۇش باشقا. ئۇنداقتىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ خىزمىتىنى قىلغاندىكىن، مانا بۇ ئېتىبارەن شۈكرى جەھەتتە، شۈكۈر قىلىش جەھەتتە ئۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ ئۇ ياخشىلىق قىلىش كېرەك. مانا شۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن ئۇ يەردە مەقسىتىمىز ئۇ بالىنىڭكى ئۆزىنى يا ئۇ كىشىنىڭكى ئۆزىنى دىنىغا شۇ كىرگۈزۈۋېرىش. مانا بۇ. شۇڭا تاپتى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ بالىنىڭكى ئاتىسىنى ئۇ بالىنىڭ بېشىدا تېپىپتۇ. كى ھالىتىكى ئوقۇيدۇ بۇ ئاتىسى تەۋراتنى. بېشىغا چىقىپ، بالىنىڭكى ئاتىسى تەۋرات ئوقۇغىلى تېگىپتۇ دەيدۇ. ئوقۇغاندىن كېيىن، مانا بۇ ئادەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، يا يەھۇدىي، مەن تەلەپ قىلىمەن سەندىن ئاللانىڭ ھەققى بىلەنكى. مانا چۈشۈردى ئاللا تەۋراتنى مۇساغا. مانا ئاللا، مانا مۇساغا تەۋراتنى چۈشۈرگەن شۇ ئاللانىڭكى ھەققى بىلەن سەندىن رەسمىي قەسەم قىلىپ مەن سەندىن تەلەپ قىلىمەنكى. ئايا تاپامسەن تەۋراتتىن مېنىڭكى نەتىم ۋە مېنىڭ سۈپىتىمنى ۋە مېنىڭ چىقىدىغان جايىمنى نەدىن چىقىدۇ، سەن بۇنى بىلەمسەن؟ بارمۇ سېنىڭ ئوقۇۋاتقان مۇشۇ تەۋراتىڭدا؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دەپتۇ بۇ ئادەم، ياق، ئۇنداق بىر نەرسە يوقمۇ تەۋراتتا؟ دېگەندىن كېيىن دېدى يەنە خىزمەت قىلىۋاتقان قان بالا، بەلا، بار تەۋراتتا. قەسەم ئاللاغىكى، يا رەسۇلاللا، جەزمەن بار. جەزمەن بىز تاپىمىز سىلەر ئۈچۈن تەۋراتتا سىلىنىڭكى سۈپەتلىرىنى ۋە ۋەسىپلىرىنى. ۋە سىلىنىڭكى چىقىدىغان جايلىرىنى بىز تاپىمىز. تەۋراتتا شۇ باركەن، شۇ چاغنىڭ ئۆزىدىكى تەۋراتتا باركەن. ۋە جەزمەن مەن گۇۋاھلىق بېرىمەن، شۇنىڭكى جەزمەن ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوقتۇر. ۋە جەزمەن سىلەر ئاللانىڭ ئەلچىسىدۇر، مەن سىزگە مۇشۇنىڭ گۇۋاھلىق بېرىمەن. دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەسھابلىرىغا، ئەقىمۇ ھازا مىن ئىندى رەسىھى. مانا ما ئادەمنى بۇ بالىنىڭ بېشىنى كۆتۈرۈڭلار. تۇرغۇزۇڭلار، كەتكۈزۈۋېتىڭلار. ۋە ۋەللۇ ئەخاكۇم. سىلىنىڭكى ئىگە قېرىندىشىڭلارغا نېمە قىلىڭلار؟ مانا ئىگە بولۇڭلار. ئەمدى ئانى ئېيۋاتقاندىن كېيىن، كاپىر، ما مۇسۇلمان. ئاندا ئۇنى قالايدىغان ئادەم يوق. ئاندا بولغاندىن كېيىن، ئۇنىڭغا نېمە قىلىڭ؟ ۋەلىيۇ ياكى ۋەلۇ ياكى ۋەلىيە يەلى دەيدۇ. ۋەلىيۇ، يەنى ۋەلۇ. يەنى ئىگە چىقىڭلار. كىمگە؟ سېنىڭ قېرىندىشىڭلارغا، ما بالىغا ئىگە چىق. ئەمدى دىنىي قېرىنداش بولدى. بۇنىڭ ئىگە چىقىپ، سىلى بېقىپ، مېنى سىلى، بۇ نېمە قىلىڭلار، بۇنى ساقايتىپ، مېنى مۇشتاقچۇ قىلىڭلار، دەپ، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېگەنتى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداق بىر زاتتى، ئەخلاقى، يەنى مەنىۋى تەرەپتىن مۇشتاق ئەخلاقى ناھايىتى ئېسىلچۇ زاتتى. مانا بۇ ھەدىسنى ئىمام بايھەقى دالائىل نۇبۇۋۋە دېگەن كىتاب نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدىكى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى: ئىننەما ئەنە رەھمەتۇن مۇھداتۇن دەيدۇ. گەپ شۇ ئەمەستۇر، مەن بىر رەھمەت. مەن بىر نېمە ئۇ؟ رەھمەت. يەنى رەھمەت دېگەن، مەن ئۆزەم، يەنى ئۆزەمنىڭ ئەينى بۇ رەھمەت. يەنى مېنىڭكى ئۆزەمنىڭ ئەينى رەھمەت دېگەن. بۇ ئەسلى رەھمەتۇن دېگەن نېمە دېگەن گەپ بۇ؟ بۇ ئىسىم. ئەسلىدە بىزنىڭكى نەھۋىي قائىدىدە بارغۇ ئەمدى، يەنى مۇبتىدا ئىسىم جامىد، مانا خەبەرنىڭكى ئۆزى بىر سۈپەتكە ئائىت بولغان بىر ئىسىم بولۇشى كېرەك. مەسىلەن، زەيدۇن قائىمۇن، زەيدۇن ئالىمۇن، زەيدۇن، مەسىلەن، مۇسەللىن دېگەندەك. مانا زەيد، مانا ئۆرە تۇرۇپتۇ، يەپتۇ، ئىچىپتۇ، ناماز ئوقۇپتۇ دېگەندەك سۈپەت خەبەر بولىدۇ. ئەمما ئىسىم جامىد، يەنى ئەلەم ئىسىمنىڭكى ئۆزى، يەنى ئىسىم خەبەر بولمايدۇ. ئۇنىڭدىن نېمە بولماي خەبەر، ئۇنداقچۇ بۇ خەبەر بولالمايدۇ، يەنى مۇبتادا خەبەرچۇ بولالمايدۇ. مەسىلەن، ئىسىم دېگەن نېمە؟ مەسىلەن، تېلېفون، مەسىلەن، كىتاب، ئۇنىڭدىن باشقا تام، جوزا، لەغمەن، پولۇ دەيلى. بۇنى خەۋەر قىلغىلى بولمايدۇ. مەسىلەن، ئابدۇللا جوزىدۇر. مەسىلەن، ئابدۇللانىڭكى ئۆزى تېلېفوندۇر ياكى ياستۇقتۇر ياكى كامېرادۇر دېگىلى بولامدا؟ بولمايدۇ. ئەمدى بۇ يەردە ئۇنداق دېيىش كېلىپ قالسا، قالغان ۋاقىتتا ئۇنى تەۋىل قىلغان گەپ. تەۋىل قىلىپ، ئاندىن كېيىن رەھمەتنىڭكى ئىگىسىدۇر. يەنى ئۇ يەردە ساھىب مەنىسى، يەنى مەنىسى بۇنداق تەۋىل قىلىمىز. ئۇ چاغ ئۆزىدە جەزمەن خەبەرنىڭ ئۆزىدە مۇبتىداغا يانىدىغان بىر نېمە بولۇشى كېرەك، يەنە بىر زېمىر بولۇشى كېرەك. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى نىسبەت دەيمىز. مەسىلەن، زەيدۇن قائىمۇندا زەيد بىر ئايرىم بىر كەلىمە، قائىمۇن ئايرىم بىر كەلىمە. ئىككىسى ئايرىم-ئايرىم مۇستەقىل بىر مەنىنى بىلدۈرەلەيدۇ ئىسىم بولۇش ئېتىبارى بىلەن. ئەمما ئىككىسىنى جۈملىگە ئايلاندۇرۇش ئۈچۈن جەزمەن ئىككىسىنى ئوتتۇرىسىدا چىگىدىغان مەنىۋى تەرەپتە بىر چىققۇچى بار. يەنى رابىت دەيدىغۇ. ئۇ قاۋۇ خەبەردە. خەبەرنىڭكى تەكتىدە ئۇ نېمە بولۇشى كېرەك؟ مۇبتىداغا يانىدىغان، مەسىلەن، زەيد ئۆرە تۇرغۇچىدۇر، ئۇ زەيد. مانا، زەيدۇن قائىمۇن ۋە دېگەن شۇ. ئەمدى ما ئىسىمدا نېمە يوق؟ ئۇ چاغدا ھېچنېمە زېمىر يوق. مەسىلەن، زەيدۇن ھائىتۇن، زەيدۇن جاۋۋالۇن دېسە، ئۇ جاۋۋال دېگەن تېلېفون. ئۇ زەيد دېگەن نېمە؟ ئۇ بىر نېمە؟ زەيد ئادەم ئىسمى. ئۇ چاغدا ھائىت دېگەن تام. تامنىڭكى تەكتىدە ئۇ يەر زېمىر بولمايدۇ. مانا زېمىرنى ئوقۇدۇق. مۇشتەق، ئۇ زېمىر ئايرىم بىر زېمىر ياكى ئىشتىقاق قىلغان سۈپەتكە ئائىت ياكى پېئىللاردا زېمىر بولىدۇ. بۇ ئىسىمدە زېمىر بولمايدۇ. ئانداق بولغاندىكىن بۇ چاغنىڭ ئۆزى نېمە دەپ تەۋىل قىلىدۇ؟ مەسىلەن، ئەنە رەھمەتۇن دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مەن ئەينەن رەھمەت دېگەن گەپ، مەن ئەينەن تام دېگەن گەپ بولدى، مەسىلەن. مۇنداق چۈشەنسەك. بۇ قانداق گەپ بۇ؟ بۇ تام دېگەن گەپ، ئەنە دېگەن مۇبتىدا، رەھمەت دېگەن بىر ئىسىمنىڭ تەكتىدە زېمىر يوق. ئىككىسىنىڭ ئوتتۇرىدا چىگىدىغان نەرسە بولۇشى كېرەك. بولغاندىن كېيىن جۈملىگە ئايلىنىدۇ. ئۇنداق بولسا قانداق قىلىمىز دېسە، ئەنە زۇ رەھمەتىن. زۇ دېگەن گەپنىڭ ئۆزى ساھىب. بۇ زۇنىڭكى ئۆزى ئىسىم بولسىمۇ، لېكىن بىر ئىسىمدىن، ئاشۇ زېمىر بار بىر ئىسىمدىن نېمە ئۇ؟ نائىب. شۇ ئەسما سىتتىدە ئوقۇدۇققۇ. ئانداق بولغاندىكىن مەن رەھمەتنىڭ ئىگىسى بولغان زات. يەنى ئاللا تائالا مېنى پۈتكۈل كائىناتقا مۇشۇنداق ئەۋەتىش ئارقىلىق مېنى پۈتكۈل كائىناتقا نېمە قىلدى؟ مېنى رەھمەت قىلىپ ئەۋەتتى. يەنى رەھمەت قىلىپ ئىچىنى ئاغرىتىپ. ئەسلىدە ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەندىن كېيىن، ئىسا ئەلەيھىسسالامنى پەيغەمبەرگە ئۇنى ئۇنىماي، ئۇنى ئاشۇنداق ئۆلتۈرىمىز دەپ، ئاشۇنداق قوغداپ يۈرۈپ، ئىمان ئېيتقان كىشىلەرنى ھەممىنى سولاپ، ئۆلتۈرۈپ، ئاشۇنداق قىلغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئاشۇ غەزەپ قىلىش كېرەك ئاللانىڭ. ئەمما ئاللا تائالا يەنە غەزەپنىڭكى مانا ئۈستىدىن رەھمەت، مانا شەپقەت قىلدى دېگەن ئاللانىڭ سۈپىتى بولغاندىن كېيىن، بۇ ئېتىباردا ئاللا يەنە كائىناتقا، پۈتكۈل ئاشۇ مەۋجۇداتقا، چۈنكى ئىنسانلارنىڭ ھەممىسىنى مانا كائىناتنىڭ خىزمەت، كائىناتنىڭ ھەممىنى خىزمەتچى قىلىپ ياراتقان. يەنى ئىنسان يوقاتتى، كائىنات يوقاتتى دېگەن گەپ. يەنى بۇ ئېتىبار بىلەن ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام رەھمەت قىلىپ شۇ ئەۋەتكەن. وما أرسلناك إلا رحمة للعالمين دېگەن شۇ. ئەمدى بۇ يەردە مەن بىر رەھمەتتۇرمەنكى مۇھدات، يەنى ھىدايەت قىلىنغان بىر رەھمەتتۇرمەن دەيدۇ. بۇ ھېلىقى، ئۇ تامدۇركىمەنكى، بۇ باش يېتەكلەيدىغان بىر تام دېگەن گەپ بولىدۇ. بۇ جانسىز نەرسە، ئەقىلسىز نەرسە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر نەرسىنى قىلالمايدۇ. شۇڭا زۇ دېيىشىمىزنىڭ ئۆزى شۇ. يەنى ھىدايەت قىلىنغان بىر رەھمەتتۇرمەن. يەنى بۇ رەھمەت بولۇپ، بۇ رەھمەتنىڭ ئۆزى ئاللا تائالا مېنى ھەق يولغا باشلايدىغان نېمىدۇرمەن؟ مەن رەھمەتتۇرمەن دەپ، مانا بۇ نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بەدىنىي جەھەتتە يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، ئاشۇنداق ھېچقانداق بىر ئەيىب نۇقسانسىز ئاشۇنداق بولغاندىن باشقا، يەنە بىر مەنىۋى تەرەپتىن بولغان مەن ئەخلاق، يەنى نېمىسى قىلىدىغان ئىشى، مەن ئىنسانىيەتكە نېمە رەھمەت. ئىنسانىيەت رەھمەت بولغاندىن كېيىن ھەممە ئىنسان بۇنىڭ ئۈچۈن ماقۇل دېيىشى كېرەك. شۇ ئادەمنىڭكى دېگەن گېپىگىچۇ ئىشىنىپ ئەمەلچۇ قىلىش كېرەك. مانا ئاللانىڭ رەھمىتى بولغان زات بولغاندىن كېيىن. شۇ رەھمەت بولغان زات بولغاندىن كېيىن ئالاھىدە ئاشۇنداق بەدەنلىرىنىڭ ئۆزىنىمۇ مانا مۇشۇنداق قىلىپ نېمە قىلغان، ياراتقان دەيدۇ. مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئىمام دارىمى، بەيھەقى شۇئەبۇل ئىمان دېگەن كىتابىدا نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى، دەيدۇ. ما يەردە ئەمدى رەھمەتۇن مۇھداتۇن دېگەن گەپ. بۇ نېمە ئۇ؟ ئىسىم مەپئۇل ئەھدا يۇھدىدىن رىۋايەت نېمە قىلغان. بۇنىڭكى ئىھدائەن، پەھۋە مۇھدىن ۋە زاكە مۇھدەن. مۇھدەن بولغاندىكىن بۇ مۇزەككەر مۇھدەن كەلدى، ئۇنىڭكى مۇئەننىس نېمە كېلىدۇ؟ مۇھداتۇن. ئەسلى مۇھدەيەتۇن، مۇھداتۇن كەلدى، ھىدايەت قىلىنغان. يەنى ئاللا نېمە قىلغان؟ ھىدايەت قىلىپ، يەنى رەھمەت، يەنى ھەقىقەتكە باشلىغان بىر رەھمەتتۇرمەن دېگەن گەپ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.